السلام علیکم گلیں چاروکاں، چہ من نیمگا شر درستاں پر مہریں سلام۔ مرچی ما اتکیں آسیا آباد ءَ، آسیاب ءِ چارگا۔ آسیاب ایشی ءِ نام ہے، آسیا آباد ءِ نام ایشی ءَ چہ درچنگ بوتگ و ایر کنگ بوتگ۔ مردمانی گوشگ ءِ حساب ءَ کہ اے نہنگ ءِ کورا گون بوتگ آرتگی۔ و انچو مردم گوشاں کہ ایشی یک دگہ تاہے ہستیں، آ ناصر آباد ءَ ایں۔ خیر، آئی بارہ ءَ ما جست پد کنیں، تنیگا ما ندیستا، بلے اے آسیا آباد ءَ ایں، ایشی نام ہے آسیاب۔ ایشی سرا دان درشتہ وقتی بلوچاں دے جنتر گوشنتے، من دل ءَ آ جنتر کسترین نا، کسترین گوشن جنتر، ایشی گوشن آسیاب، اے مزنین۔ چوش کہ اے مردماں اشی کمو پروشتا، بایدیں اے وڑیں چیز سنبھالگ بباں۔ اور مئے دزبندی گوں آثار قدیمہ ادارہ کہ اے وڑیں چیزانی سنبھالیا چست و ایرا بکن، روباہ اش توکا چہ دراتک۔ او بایدیں سنبھالگ بباں تانکہ اے پرشت پروش مباں۔ نوں شما اے آسیا آباد ءِ مردم ہم دزبندی کہ چار گدارہ بکنن گوں، اور مئے ہما ادارہ آں کہ آثار قدیمہ ءِ، مطلب مئے ثقافت ءِ، دود ءُ ربیدگ ءِ چنے اے یک بہرے کہ بعداں ادارہ ایشی دست بگراں، ببراں، بسنبھالاں، جاگہ ایر بکناں، یا ہمدا ایشی انچیں وڑے سیب بکناں کہ تانکہ اے پرشت پروش ءَ چہ ببچی۔ شے تو مارا آسیاب بارہ مزید سرپدی بدے کہ مارا انچو سرپدی نیست، ما ہمینچو اشکتگ، ہمینچو گوشت۔ گل جان، شمئے لک لک منتوار کہ شما مارا ٹیم دات تو ایشی بابت شما مزید پٹ پول کنگانے۔ چونیا مئے کرا گیشتر مخلوق ہمے گوشی کہ شدری آرا آورتگ۔ بلے چونکہ ما وتی زانت و ایدگہ چیزی مردمانی مشورہ اے گپا کنوکیں کہ اے بوت کو نہ کنت، شدری ہار اے ایشی نیاریت پجا انچو گوشن ناصر آباد ہوں ایشی دو تا ہستیں۔ اور ملک آباد ہوں یکی ہستیں، اور شارکا ہوں متش مواد دیتگاں اے ہستنت۔ اے ہما ٹیمبا اے ہمدا بوتگ انت، بنیاد ہمدا بوتگ انت، نوں چتو آتکگ انت، چون آرگ بوتگ انت، اللہ عالم، بلے اے ہمدا بوتگ انت، اے مردماں کارمرز کتگ انت۔ مردماں کارمرز کتگ انت پہ وتی ہما گزر بسر واسطہ، ہما درشتا دانے چیزی آرتے درشتا گو ہمے کارمرز کتگ انت۔ شر، ایشی چچو وہدے ایشی چونڈے پروشتا ہے کیا؟ ایشی مطلب تقریباً شما دیر بعد شی آتکگے شما سرپد بوتگے کہ ایشی چونڈے پروشتا، ایشی حال پرسی کتا؟ چونی ایشی کہ من جند و ہر وھد ایشی کرا اتکا۔ او اے کش کر ما صاف کتگ، یا تو کیا ہمے چیز سنگتاں آسیا آبادیگاں صاف کتگ و شی حالداری کتگ۔ بلے مارا چیزی روچا پیسر مارا حال سرپد بوتگ کہ بیا اینو اوشتارینتگ، اے مک کتگ۔ انچو شانو مک گندہ، اے پیسر نہ اوشتاتا بوتا، پیسرا ادا وپتا بوتا، اے کنڈا اے جاگہ بوتا۔ بلے انو اے چیزی مردم اتکگ و مک کتگ کہ بیا کش سیر کسانی ہستیں۔ ہاں۔ او حالانکہ ادا ہچ نیستیں، اے ہچ نہ بوتگ و ہمے چست کنگ ءِ وجہ اشاں باریں کجام اوزار زرتگ چہ چست کتگ و پمیشکا اے چنڈے پونا کپتگ و پرشتگ و ایشا نقصان وارتگ۔ نوں اے باریں اللہ عالم کدین تا ہمدا بوتگ، ایشا ہچ کسا سرپدی۔ شر تو چی گوشے، اے چون کنگ بہ بی سیب بی ادا، ادا گوشے کہ جنگل ادا وڑ وڑے مردم کے شیطانیں مردم کہتے ہیں، مطلب تو چون کنگ بہ بی سیب بی ادا؟ بچا بہتر و ہمیش انت کہ اے ادا چہ چست کنگ بہ بیت۔ چست کنگ بہ بیت، آسیاب ءِ مطلب اش انت کہ آسیاب ایں، آسیاب ءِ دنام ایں، اور آسیاب آباد ءَ مئے مطلب اش انت کہ اسکول ہم ہست انت، مئے کرا مدرسہ ہم ہست انت، جو کہ ہما یونیورسٹی و کالج لیول ءَ دار انت۔ نوں منی جند ءِ وتی خواہش ہمیش انت کہ اے اگاں چست کنگ بہ بیت، مئے آسیاب ءِ مدرسہ ایر کنگ بہ بیت کہ مفتی عطا شاہ ملک آسی، جو کہ آئی ہم وتی نام ہمے آسیاباد چیز زرتا آسی کتگ، آئی لقب آسی مفتی عطا شاہ ملک کہ نوں متشی کہ اے ہمودا ہمائی مدرسہ ہموشیں ایر کنگ بہ بیت بہترین یا کہ دگہ میوزیم ایر کنگ بہ بیت، بلے ایشی حفاظت کنگ بہ بیت۔ بالکل کہ ادا ما گندگا ہیں کہ ادا وہی ہچ مطلب حفاظت شے بوگا نہ ہیں کہ انو شے تو شے مرچی چونڈے پروشت باندا دگہ کہ کہتے شے توکا کپ کن، مطلب انچو اے گار بیت روت ہیں۔ بلے نوں باید ہے کہ اے ہما ادارہ ہستاں کہ ادارہ ہے۔ اچھا، شے گڑا تو چی گوشے نوں چون کنگ بہ بیت تانکہ ایشی حفاظت بہ بی؟ اے ایشی کہ ادا چست کنگ لوٹیت۔ اے کہ ادا ایریں، اے ملک ءَ شما گندگان پورا غیر آباد ایں، ببراں برتگ، انو ما شما ادا اتکیں، اے جاگہ درو ڈنگر صاف کنان کتگ ادا پترتگیں۔ حالانکہ ہفتے پیسر ما وت صاف کتگ ادا پترتگ انت۔ ہاں۔ بلے انو پدا یک وی ہمینچو ادا ببر بازیں۔ اے بازیں ادا چہ چست کنگ بہ بیت۔ مارا مطلب کہ ہما ذمہ داریں مردم ہستن کہ آثار قدیمہ ءِ اے چیزے ڈپارٹمنٹ ایں۔ نوں ما یک دستبندی کہ آ ایشی ءَ مارا کمک بکنن کہ ما ایشی ءَ چہ چست بکنیں، ایشی شریں محفوظیں جاگہ ایر بکنیں۔ بالکل صحیح گوشے، باز باز منتواراں کہ شما مارا ایشی بارہ سرپدی دات۔ و بایدیں شما ہر وہد اش بیا اش کرا اش چار گدارا بکنے تاکہ بازیں مطلب مزید پرشت و پروش چہ ببچی و آثار قدیمہ ادارہ مطلب ایاز صاحب اسسٹنٹ ڈائریکٹر ما آئی کو دستبندی کنے، ریکویسٹ کنے کہ ایشی بایدیں آئین دستا کہ چی بی ایشی سیو کنگ واسطہ یک چیزے بکناں، ایشی مطلب ہمودا براں یا کہ ادا سیو بی، بلے ادا چہ مطلب برگ بہ بی کہ ادا اے پرشت پروش بی۔ پرچہ کہ آئی مزید بوتا ما گندگا ایں، مطلب اے تو مردم وسر اے کسا چی اشتوکا ہچ مان نے نہ کہ اشتوکا ہچ چیزے مان کہ مردم چہ پروشاں۔ شما اے ٹکر گندگا اشیں کہ اے ٹکر دا کپتا، اے اشی یک بہارے، اے مردم اشی پروشتا دا چگل داتا۔ ہر اے اشی پروشگا شمارا کسا فائدہ نہ رسی، پرچہ اے و اشی دگہ توکا اشی دگہ چیزے مان نے، بلے مردم وتی ہما بدپیلیاں چہ زنا مردم مجبور باں، اشی پروشاں و اے پروشتگ اش۔ نوں بایدیں کہ تنیگہ تک ایشی اے ڈھانچہ کہ بچتا اے سلامت ایں۔ نوں ایشی ءَ یک جاگہ انچیں ببراں سیو بکناں، یک ہمدا سیو بہ بی، ترتیب انچیں چیزے بہ بی، تانکہ مکمل پرشت پروش ءَ چہ بہ بچی۔ پرچا کہ اے چیزانی جوڑ کنگ نوں بلاہیں گپے کہ وقتی بلوچاں ایشانی سرا دان درشتا، ہنوں درو مشینانی سرا کار بوگا آں، بلے بایدیں کہ اے وڑی چیز گار مباں کہ مئے ثقافت ءِ، مئے کلچر ءِ بہراں۔ اور دومی گپ شیں کہ باز مردم بلکہ شے گندی چو سربرا چو چارتی آ گوشی کہ سیمنٹ سرا بنائینتا، نا، اے سیمنٹ سرا نہ بنائینتا، اے چونے سنگے۔ یک حیرانی گپے کہ مطلب دست سرا اے وڑیں کار کنگ گران، یک سنگے تو چون ٹنگ کنے، پدا اے وڑیں بلائیں سنگے ماشاءاللہ تو بچار چون چست و ایر، آ ٹائم اے وڑیں چیز نہ بوتا، ایر مئے ہوش گپ نہ کہ ما اشانی بارہ شمارا مزید سرپدی بدیں، بلے مردمانی گوشگ مطابق آ ٹائم ءَ نہ چین سہولتی بوتا، نہ کہ اے دست سرا اے درستیں کار کتگاں، دست سرا جوڑ کتا۔ نوں باریں اش سرا اے چون چکرینتا، اش سرا اے دان چون درشتگاں۔ اے مطلب تو بچار کن یک بلاہیں گپے کہ وقتی دور ءِ مردمانی توکا باریں ہما ہمت، ہما جرات مان بوتا۔ و مئے انوں ما انچکیں گونڈکیں سنگے چست کت نہ کنیں، مئے تہا انچو طاقت ہم نیستیں، بلے ماشاءاللہ بلوچ بوتگاں وقتی نہ، آہانی توکا درستیں قابلیت بوتا، ہمت، جرات بوتا کہ آہاں اے وڑیں چیز جوڑ کتگ کہ وتی واسطہ دان درشتا۔ وقتی، آ وقت زندگی من باز خوبصورتی زندگی بوتا۔ ہیر آئی بارہ ما سوچت نہ کنیں، آہانی بارہ نوں انونی دور مردم ما۔ بلے ہیر مئے دزبندی، مئے ریکویسٹ ہمیش کہ اے وڑیں چیز دزگرگ بباں تانکہ پرشت پروشا بہ مچاں۔ ایشی شو دیما ایں، ایشی یک حصہ ایشی کامل پروشتا۔ نوں باقی بچتگیں چیز ایشی ہما بزاں ما ثبوت حسابا کمکے چو ایر ایں کہ بزاں اے چیز بوتا، تنیگہ تک زانگ بی، بلکہ چیزے مدت پد ہم یا انچو بہ بی کہ ایشی نام نشان ہم گار باں، اگہ اے وڑا ایشی دزگرگ و سیو کنگ مہ بی جاگہ یا۔